جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا ماڑے بھیناں بھرا سارے خوش ہوسن، نال ول وی ہوسن۔ اج آئے آں اساں کوٹلی نے گراں چ۔ کوٹلی نے ناں لگا، ہور وی کوئی جنا جی، بھائی جیشان کیا ناں دسیا اس نے کہ؟ کوٹلی سرساوا۔ کوٹلی سرساوا جی۔ اج آئے آں اساں بھائی جاوید نے گھر، آپو تے نسی گئے کدے اساں کی دسی تے سدی تے۔ ہن تساں کی مزید اساں اس باغا نا وزٹ کرانے آں۔ ماشاءاللہ تساں کی مالٹے دساں، امرود دساں، نال دیسی ماحول سارا دساں۔ تساں بھیناں بھراں کی پسند آسی، جنہاں بھیناں بھراں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلد جلد سبسکرائب کریں اور نال گھنٹی آلا بٹن لازمی دبائیں کہ جیڑی ساڑی پہلی فلم ہے تساں تک پہنچی شے۔ ہن جلو ساڈے نال، اساں تساں کی دسنے آں اگلا ماحول معاشرہ۔ جی ماڑے بھیناں تے بھراؤ، تکو اے ڈیم نا نظارہ ہن، ماشاءاللہ۔ اے ساڑا کشمیر نا ڈیم نے نا، منگلا ڈیم۔ اج اساں آئے آں کوٹلی۔ کوٹلی کیڑی؟ او کوٹلی نہ سمجھے اپری، اے نیچے آلی کوٹلی وی ہے نی اک۔ تے اے ویو نا کوئی مزہ نہیں ہے کیاں، اپروں چڑھ پیا وا۔ جی اساں اج آئے ساں کوٹلی سرساوا، اے اساں کی بھائی ملے گی، انہاں گھوڑا رکھیا وا اپنے شوق نال، ماشاءاللہ بڑا پیارا رکھیا انہیں۔ ہن انہیں گھوڑے نی فلم تھوڑی جی بنانی ہے، مڑی بھائی ہوراں کول پچھنے آں گھوڑے نے بارے چ، گھوڑا اے کیڑا فنکشن کری رہیا، اے نچنے آلا ہے یا اے دوڑنے آلا ہے، اے اجے کوئی پتہ نہیں۔ ہن چیک مارنا تھیا لاڈا نال۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کیا ناں ہے تساں نا؟ جاوید ناں جی۔ جاوید ناں انہاں نا۔ تے اے گھوڑا ڈانس آلا ہے، ریسر ہے؟ اے بچھیرا آ اجے نواں۔ اچھا۔ تے کمے بری پانے آ، نچنے بری۔ صحیح ہے۔ ہاں۔ تے او کتنے اک رکھے ہوئے نے جانور؟ ایہہ ہی ہے جی۔ اے کیا شوق نال رکھیا نے؟ شوق نال۔ ماشاءاللہ، کدوں نی شوق ہے تساں کی اس کمے نی؟ اے یرا ول ٹائم ہوئی گیا، ہن کیا باؤں۔ صحیح ہے نا، شوق چنگی چیز ہے نا۔ 2004 تو بعد شوق کیتا ہے۔ 2004 چ؟ 4 ہی شروع کیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا پیارا جانور رکھیا نے جی، نے بھائی نے بہوں شوقاں نال رکھیا۔ گھر تکو گھوڑے نے تکو فنکشن، کتنا لاڈ کرنا انہاں نال۔ ماشاءاللہ، پچھے بکریاں وی رکھیاں نے۔ ہر چیزاں نا شوق کرنے نا۔ اے بروٹا نے۔ ماشاءاللہ۔ اے بروٹا، اے گھر ہے انہاں نے۔ اے نال بکری ہے۔ دودھ دی، بچہ دودھ پینا پیا۔ ماشاءاللہ، تساں تکی سکنے ہو۔ دودھ کتنا، بروٹا اک ہی ہے۔ تے باقی دوئے دو نال، دوئی نال نو۔ ماشاءاللہ، تساں تکسو، تساں دسنے اج دیسی ماحول۔ دیسی ماحول تساں کی سارے بھیناں بھراں کی ایسی پسند۔ ادھر تکی سکنے ہو، ادھر ہی بیبی جیڑا نا دودھ پی رہیا۔ ماشاءاللہ، تکی سکنے ہو۔ بکری وی ساڑے نال دوڑنی پی، کوشش کرنی ہے۔ نکے نکے بیبی تکو کتنے کیوٹ نا۔ ماشاءاللہ، تکے نے کالے رنگا چ ہے، اے چٹے رنگا چ تے سوہے رنگا چ ہے۔ تے اے گیا تساں دسیو، منجھ وی بدھی وی نے۔ فی الحال اے گتاوا شتا کھائی، کھرلی پٹھی کری اڑی س۔ اب آرام نال بیٹھی وی۔ تے مزید اس نے نال اک اے بیبی وی ہے، کیوٹ ہے۔ اے وی دودھ مائی نا پی نا تے آرام نال بیٹھا وا۔ پیر گنڈوئی ہن پلے پر چڑھساں تے اے نال کوئی اللہ نے پیاریاں نی بیٹھک وی ہے، نال جھنڈے تساں تکے لگے ہوسن، ماشاءاللہ کتنا پیارا ویو ہے۔ اے تساں کی اج دسنے آں نویں جگہ، اساں روز میں ہن کہہ اک ہی جگہ بندہ بنایا پھرنا۔ پیر گنڈوئی آلا پل ہے، ماشاءاللہ۔ اے پار چوتیاں نی دکان ہے۔ کتنا پیارا ماحول معاشرہ ہے۔ اے اسر گراں، اس کے آنے شہر گنڈوئی آلا گراں، اے نال شاپاں وی بنتیاں، ماشاءاللہ کتنی پیاریاں دکاناں۔ ہن جلنے اندر جوساں ڈبے گھننے اتھوں۔ اے اساں کی اک پیارے جے چاچا ملی گئے۔ ہن انہاں چاچے نال کول پچھنے آں اس گراں نا وزٹ نے بارے، جے مقامی اتھا رہنے آلے نے یا کوئی باہر نے، انہاں کول سلام دعا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ماڑے چاچے نا ناں کیا؟ میر حسین۔ میر حسین۔ اتھا مقامی رہنے آلے پیر گنڈوئی دے یا؟ مہاجر۔ کیڑی جگہ نے مہاجر ہو؟ درہ شیر خان تتا پانی۔ درہ شیر خان تتا پانی تو آئے۔ کتنے عرصے تو اتھا رہنے ہو؟ اتھے 5 سال ہوئی گئے۔ 5 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، اے گراں نے بارے کوئی دسی سکنے کیسا جیڑا 5 سال نا وقت تساں نا گزریا اس گراں وچ؟ کیسے؟ بڑا سوہنا گزریا ہے۔ بندے چنگے نے؟ بندے چنگے نے، بڑا سوہنا وقت گزریا۔ اچھا، تے بال بچہ بھی آیا؟ بال بچہ بھی ہے۔ سنے فیملی آئے ہوئے تھے مطلب؟ سنے فیملی۔ ٹھیک ہے، اے بابا تتے پانی تو درہ شیر خان تو آئے ہوئے۔ انہاں اتھا 5 سال ہوئی گئے اتھے رہنے ہو، ماشاءاللہ، آنے گراں نے بندے بڑے چنگے تے اخلاق نے، پیار نال رہنے اساں۔ 5 سال کڈے نے آنے محسوس نہیں کیتا اساں اتھے۔ کتنے خوش، خوش ہو اتھے؟ خوش ہاں، خوش ہاں۔ ماڑا اگے زندگی جیڑی رہنی اتھے ہی گزارنے چاہنے ہو یا؟ گزارنا ہاں، جے تے ٹھیک رہے تے گزارساں اتھے ہی، ہور کدھر جاساں؟ گھر مکان جیڑے سے تے کافر گولیاں باری نال رڑھی گئے۔ جی، جی۔ زمیناں بنجر ویران پئیاں نیاں۔ تے فیر ہن اتھوں فائرنگ وی نکلی آئے سیاں۔ صحیح ہے۔ مکان رڑی گئے سے تے اس وجہ تو نکلی آئے سی۔ ماشاءاللہ، اتھا فیر اس طرح لڑائی نی وجہ سوں، جیہڑے گولے شولے پینے، اس نی وجہ سوں اتھا آئے ہو؟ اس نی وجہ تو آ گئے۔ پچھے کار بار سب ختم ہوئی گیا؟ سب رڑی گئے گولیاں نال۔ گولیاں نال رڑی گئے، ماشاءاللہ، ایہہ تو بہت نقصان ہویا، جس وجہ سے بابا نے 5 سال کے اتھا آیا ہوں۔ اتھا جیہڑے انڈیا نے بارڈر نزدیک رہنے سن، اتھا گولے شولے لگنے رہے، سارا کچھ ختم ہوئی گیا۔ اتھا آئی گئے انہاں کی 5 سال، تے انہاں اگلی جیہڑی زندگی رہنی نا، انہاں لوکاں چ گزارساں، انہاں لوکاں چ پیار محبت ہے، بہت چنگے اس گنڈوئی گراں نے بندے نا۔ ماشاءاللہ چنگا وقت گزرنا پیا، تے اگلا وی وقت اساں نا چنگا ہی گزرا انشاءاللہ۔ ہن اساں بزرگو اجازت دیسو، اساں اپر اللہ نے حوالے۔ تے فیر انشاءاللہ زندگی رہی تے فیر ملساں۔ اے تکو تساں دیسی ماحول ہے۔ اے گھر ہے چوہدری قربان آف یو کے۔ او اتھے یو کے بھی تے ساڑے ویڈیو تکسن، نال اپنی بکریاں وی چیک کرسن۔ بکریاں وی رکھیاں ہوئیاں انہاں نے چھوٹے بھائی، ماشاءاللہ بہت پیارا بنگلہ بنتا ہوئے وی انہاں نا۔ او بزرگ بیٹھے ہوئے انہاں نے۔ تے میں تھوڑا جہا ویو تساں دسی ہونا نا، پیر گنڈوئی نا وی۔ کیا یاد رکھسو۔ اے جا بن بیڑے کھلی تے مارنے آں، اپر وی چڑھساں، مزید پوری گنڈوئی نا تساں ویو دساں۔ دیسی ماحول ہے سارا، بھیناں بھراواں کی لگسی پسند ہے۔ ماشاءاللہ، اج چڑھ جا پیا ہونا، کچھ دیسی نہیں رہیا۔ او تساں تکی سکنے تھلے منجیاں بدھیاں وا۔ فل دیسی ماحول ہے۔ اس دیسی ماحول کی لوک پسند کرنے نا۔ تساں دسیاں سن اپروں کھلتیاں سلے پروں بکریاں۔ اے ہن کھائی رہیاں میوے، خشک میوے کھائی رہیاں۔ تے جانا ہمیشہ کہ بکریاں نا جیہڑا مالک ہے نا، او گیا وا ہور انہاں تے خشک میوے آنے آستے۔ تے ماشاءاللہ کتنیاں کتنیاں پیاریاں بکریاں نا، نال انہاں نے بیبی نا۔ اے لگا وا تھوم، تے تساں کی دسنے آں دیسی گھرے نا تھوم۔ اس تو بعد اے تکی سکنے ماٹے لگے وے، بوٹے نے، اصل ماٹے انہاں نال تو کون لگے وے، تے جنہاں نال لگے وے، او تساں کی دیدار کراساں۔ اے گا تکو امرود لگا وا، اس چوہدری قربان یو کے نے اپنے ہتھیں نال لائی تے گئے وے۔ تے اس تو اگے تکی سکنے ہو جی تساں مالٹے، جنہاں بوٹیاں نال مالٹے لگے وے۔ اے موسمی مالٹا آ، ماشاءاللہ، تکیا نے نا۔ گھرے نے باغا نے مالٹے۔ اس تو اگے تساں دسنے آں، اچھو جی دوا مالٹا۔ کیڑا جی؟ کنو مالٹا ہے نا، فروٹر۔ اے ہے فروٹر، تساں تکو کتنے پیارے لگے وے ماشاءاللہ۔ فروٹر مالٹا آ، جے کنو ہے، کنو ہے جی جناب، اے ساری آ۔ اساں تساں کی دسیا ہور ہے تے اے لکھتا کنو ہے۔ اے ماشاءاللہ تک دیسی مالٹے گھرے نے، کتنے پیارے لگنے۔ انہاں نے مالٹیاں نی خوبیاں نے۔ تساں دسنے اگے پھر آئی گیا اک موسمی مالٹا جی۔ اے موسمی مالٹے نے بوٹے نے۔ پھلیا وا ماشاءاللہ صحیح۔ تساں تکو جی کتنے پیارے لگنے۔ اے تکی سکنے ہو۔ کتنا پیارا مالٹا آ۔ باقی مزید بوٹے نے لگے ہوئے۔ اگے اساں دسنے کچھ کنڈی اڑے نے، اس وجہ سے جنوں کوئی باغ آنے صحیح پھلیا نہیں ہے۔ تے اس وجہ سے دوروں پاروں سارا کچھ دسنے آں۔ اساں چاہیے سے نیمبو، او تساں دساں، نیمبو وی لگے وے، نیمبو کھونے اساں ہن۔ ایسے نیمبو نی ضرورت پینی ہے۔ تکی سکنے اے بوٹا نیمبو نا، نیمبو اس نال لگے وے ماشاءاللہ چنگے تگڑے اور صحیح جوس پینے آلے نیمبو۔ تکے دے نا۔ تے باقی مزید تساں کی باغاں نے وزٹ کرایا تے اک ماٹا ہو گیا چنگا تگڑا، جس نال ماٹے لگے وے، او تساں دیدار کرانے اساں، تکسو۔ ماشاءاللہ پسند کرسو مالٹے ساڑے آزاد کشمیر، ضلع میرپور، تحصیل ڈڈیال، ڈھوک پیر گنڈوئی۔ او تکو، تکے نے نا، کتنے پیارے لگنے، نال بوٹے نے لگے وین تے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ صحت یہ ٹھیک ہے نا؟ یہ حال ہے۔ کیاں، کیا وجہ جان چھوڑی اڑی نے گاں چوں، کیا وجہ؟ اچھا، کیا، اج تو موسم ہی بڑا سوہنا آ۔ میں او ڈڈیال تو آیا تساں نال ملاقات کرنے تے۔ ہاں؟ او ڈڈیال تو آیا تساں نال ملنے تے، کیا وجہ؟ پچھانے کون ہو؟ ڈڈیال سی۔ ہاں۔ پچھانو نا، مننا نا اج تاں۔ ہاں، پچھانو نا۔ کیاں؟ کوئی نہیں ذرا پچھان ہونا۔ اے ٹرائی تے کوشش تے کرو نا۔ چھوڑو بوٹاں کی، بوٹ لاساں لے کٹھے جساں بازار پھرنے ترنے تے۔ ہاں بھائی۔ جی۔ ہن کوئی پچھان ہونا۔ کیا وجہ، کوئی صحت زیادہ خراب ہے کیا؟ صحت زیادہ خراب ہے کیا؟ خراب ہی سمجھ۔ کیاں، کیا کوئی دوائی شوائی کون کھانے؟ دوائی شوائی کھاؤ تے ماشاءاللہ پھر جوانی آئی جسی۔ اے جی اساں اپری سٹوری پہ چڑھی آئے ہاں۔ ہن اساں دسنے آں اپری سٹوری نا ویو۔ ماشاءاللہ تکو کتنا پیارا پتھر لگا ہوا، اپر پکھے لگے ہوئے۔ اے جی اساں ہن تری منزل پر جانا، سنگے دسی تے سارا کچھ قربان تکسی اس کی اپنے گھرے کی۔ ہن اساں چلے آں انہاں پوڑیاں نے اپر۔ اے جی اساں اپر پہنچی آئے آں۔ دروازہ کھولساں، دروازے نے باہر نکلی جاساں۔ تساں پورے گنڈوئی نا وزٹ کرانے آں، تکی سکنے ہو۔ اے پیر گنڈوئی بڑی پیاری جگہ ہے وی۔ اساں خیر نواں اج ویو دساں عوام کی۔ ماشاءاللہ اتنا پیاری جگہ ہے، ادھر جنگل ہے، ادھر مکان سارے بنتے ہوئے، بڑے بڑے سوہنے بنگلے بنتے ہوئے عوام نے۔ جنہاں بھیناں بھراواں نے گراں آیا، او تکسن تے پسند کرسن، اپنیاں یاداں تازیاں کرسن۔ تے اے تکی سکنے ہو، ماشاءاللہ کتنی پیاری جگہ ہے۔ جھڑے نی وجہ سے صحیح کوئی ویو نظر نہیں آئی رہیا، پھر بھی تساں بھیناں بھراواں کی کوشش کرنے اساں دساں چنگا جیا ویو بنائی تے۔ ماشاءاللہ، اے ساڑی ماسی رکھی نا گھر ہے۔ او تکی سکنے ہو۔ ماشاءاللہ کتنا پیارا ویو ہے۔ جنہاں بھیناں بھراواں کی پسند ایسی نا، اساں ضرور شیئر کرسن جے اساں کی پسند آیا تے مزید اساں تساں کی چنگیاں چنگیاں ویڈیو بنائی تے دساں۔ اے گھر تکو کتنے پیارے پھل لگے ہوئے، ست ورقے نے۔ اے بیڑے نے ویو ہے۔ ماشاءاللہ بڑی سوہنی رونق جی ہے۔ اک بہت قدیمی پرانا مکان تساں دسی رہے ہیں۔ اتھے پرانے مکان ماشاءاللہ تکے رہنا، اتھے کوئی رہنا نہیں، ہن ختم ہویا ہوا گھر۔ اے ڈبل چوارا ہے اس نے اپر، تکی سکنے ہو۔ ماشاءاللہ کتنا پیارا ہے، بہت خوبصورت ہے اے۔ اپنے دور نے تکو تساں مستری کری کر کتنے پیارے انہاں نے تیار کرنے سن۔ ہن تساں کی مزید ہور کہہ دساں، اگے سارے پرانے نے، اک ستو اگے وی اک چوارا اس طرح پرانا ہے، قدیمی، اس نے اپر تے بوٹے جمے وے۔ ماشاءاللہ ہن اتنے دور اساں جائی نہ سکنے، یا اساں مڑو اپر چڑھی آئے آں۔ اساں کوشش کرنے آں کول کراں، اس کی دساں تساں کی، اے اساں کی دسی کرتا تے۔ اے تکے نے اس نے اپر بوٹے جمے وے۔ ڈبل چوارا او وی، اس نے اپر بوٹے جمے وے۔ باقی ماشاءاللہ بہت پیاری جگہ ہے، تکی سکنے ہو۔ اے تساں کی سارے گنڈوئی نا ویو ہے۔ جیڑے ماڑے بھین بھرا یو کے گئے ہوئے نا، او انہیں تکسن، اپنے گراں نی یاد تازی ایسی۔ اساں تساں بھیناں بھراں کی پھر گنڈوئی نا وزٹ کرایا، ماشاءاللہ تساں تکو اس کی پسند کرسو، تساں کی سارا علاقہ دسیا۔ اج کوئی تھوڑا ویو صحیح نہیں آئی رہیا نظر کی، اس میں تھوڑی جی دھند وی پئی وی ہے، تے جھڑ وی پیا، کوئی دھپ کدے نکلنی، کدے نہیں نکلنی، اس وجہ سے کوئی چس نہیں آئی رہی ہے۔ ہن تساں بھیناں بھراں کول اساں اس دعا نال اجازت گھنساں جی، نیکسٹ ویڈیو چ اساں تساں کی چنگی تے چنگی ویڈیو دساں۔ تے اس دعا نال اساں یاد رکھے، تے اس دعا نال اساں اجازت دیسو۔ اگلی ویڈیو چ پھر دوبارہ ملاقات ہوسی، تب تک کے لیے اجازت دیو، فی امان اللہ، خدا حافظ، سی یو۔